ጥዕና በለይ ድሓ እንደውዒልኩም ድሓ እንዳሃዲርኩም ሰላም ሰላም መላእ ዓለም ዘለኹም ሰማዕትና ሰላም ንኣኻትኩም ይኹን። ንዚ ቻናልና ማይክሮፎን ሚድያ ሓደሽቲ ዝኾንኩም ከዓመ እንኳዕ ዳሕና መፃኹም እናበልና ናይ ኩሉ ሻዕመድ መስቲ ናይ ዚ ቤተሰብ ንኣካል ኮይንኩም ክትቅፅሉ ንሓተኩም። ንሎሚ ከዓመ ሰብስክራይብ ዘይገበርኩም ሰብስክራይብ ላይክን ሼርን ምግባር ኣይትረስዑናርና ነዘኻኽረኩም ሰማዕትና። ባርክ እዙ ይካበልና ኣብ ኣዲስ ኣበባ መፈንቅለ መንግስት ተዳልዩ ከም ዝነበረ ብመን እዩ ዝመፈንቅለ መንግስት ኣብ ኣዲስ ኣበባ ተፈቲኑ ዝነበረ ዝርዝር እናባኻትኩም ክነብል ኢና ሰማዕትና። ንስኻትኩም ከዓ መሳ እናፀኒሕኩም ንክሰምዑና እናዓድምና ምስ ሰማዕኹም ከዓመ ከምቲ ኩል ሻዕ ንብለኩም ሼር ሰብስክራይብ ላይክን ብምግባር ንቶም ዘይሰምዑ ህዝብና ንክተስምዑ ናሓተኩም። ተወሰኽቲ እውን ሕፅርሕፅር ዝበሉ ካልኦት ዜናታት ኣለውና እያ ናባኻትኩም ክነብል ኢና ሰማዕትና። ባርክስታ እዩ ኮይኑ ዝኒሆ ብልፅግና ሕዚ ይባልዑ እዮም ዘለዉ ብልፅግና ጥራሕ ኣይኮነ ኩሎም ነቶም ንትግራይ ክወሩ ተዳልዮም ዝነበሩ እቶም ዝለዓሉ ንመን እዮም ኦሮማራ ተ ኦሮሞን ኣምሃራን ካብኡ ኸ ሻዕብያ ኢሳያስ ኣፈወርቂ ካብኡ ኸ ናይ ሶማሌ ፎርማጆ ናይ ዩናይትድ ዓረብ ኤምሬትስ ፕረዚደንታት ንጉሳት ንካልእት ተኣኻኺቦም ንትግራይ ንምውራር ንናይ ትግራይ ህዝቢ ንምድምሳስ ንምጥፋእ ንምንብርካኽ ኣሻል ንምባል ብዘይ መራሕቲ ንምቕራይ ዘሎ ኢንፍራስትራክቸር ኩሉ ኣጥፊእኻ ናብ ድኽነት ሚእቲ ዓመት ንድሓር ምምላስ ዓብዪ ሸርሒ ሰሪሖም ዝነበሩ ሕዚ ንስንሳቶም ይባልዑ እዮም ዘለዉ ይባልዑ እዮም ዘለዉ እውን ኣይገልፁን ካብኡ ንላዓሊ እዩ። ብተፈጥሮም ናይ እግዚኣብሔር ስራሕ ምንበሎ ዝሞቱም ዝተባረሩም ኣለዉ እቶም ብሂወት ዘለዉ ከዓመ ዓይንኻ ንሓመድ ዘይበሃል የለን። እቶም ቀንደኛታት ናይ ኣምሓራ ናብ ትግራይ ኣፃብዕቶም ቀሲሮም ብዙሓት ተጋሩ ካብ ዓዲ ኣምሓራ ኣባሪሮም ብዙሓት እውን ኣሲሮም ንናይ ትግራይ ህዝቢ ከዓመ ኣትዮም ዓብዪ በደል ክበፅሕ ዓብዪ ኢድ ዓብዪ ተሳትፎ ዝገበሩ ሕዚ ካብ ስልጣን ተባሪሮም ገሊኦም ኣብ እስር ቤት ገሊኦም ከዓመ ንክእሰሩ ናብ ፍርዲ ንክቐርቡ እናተዳለወ ከም ምዃኑ ፌደራል መንግስቲ ኢና ንሰምዕ ዘለና። ንምንታይ ኢና እዚ ንብለኩም ዘለና? ኣብ ኣዲስ ኣበባ መፈንቅለ መንግስት ተፈቲኑ ነይሩ እዩ ናብኡ ክንወስደኩም ኢና፣ ግን እቲ ዋና መሰረት ኮነ ትሕዘኩም ኣለና ናብኡ ናብቲ መፈንቅለ መንግስት መን የዳልይዎ ከመይ ከ እዩ ኣብ ምንታይ ከበፂሑ ተሳኺዒ ዶ ኣይተሳኺዐ ዶ ናብኡ ቅድሚ ምእታውና ብደንቢ እንመን እዮም እዚኣቶም መንነቶም ክንነግረኩም ኣለና። ስለዝኾነ እውን ከም ትፈልጥዎ ናይ ብልፅግና ሕዚ ኦሮማራ ዝበሃል ቀሪዩ ኣምሓራን ኣምሓራ እውን ንስንሳቶም እዮም ዝባልዑ ዘለዉ ብዙሓት እውን ኣብቲ ላዕሊ ዝነበሩ ካብ ናይ ክልል ፕረዚደንት ካብ ድሓር ናይ ወፃኢ ጉዳይ ሚኒስተር ካብ ዋና ኣማኻርቲ ናይ ዓብዪ ኣሕመድ ዝነበሩ ሕዚ ተባሪሮም ካሊእ ቕረ ጋርድ ኮይኖም ዝሰርሑ ዝነበሩ ናይ ሪፓብሊካን ጋርድ እንተይ ቀሬየት ሓዲጎም ገዛ መንበር እውን ክሕደጉ እዮም እናተባሃሉ እዮም ዘሎ። እዚኣቶም ግን ስቁ ኢሎም ከፍ ኢሎም ኣይተቐመጡ ሓደ ንሳቶም እዮም። ኣብቲ ካሊእ ወገን ከመን እኒሄ ኢሳያስ ኣፈወርቂ እኒሄ ኢሳያስ ኣፈወርቂ ከም ልቢ ገይሩ ክሕምሳ ኢትዮጵያ ሙሉእ ፍቓድ ናይ ዓብዪ ኣሕመድ ተውሂብዎ ብጣዕሚ ብዙሓት ጃሱሳት ኩሉ ኤርትራዊ ዝተባሃለ ኣብ ሙሉእ ኢትዮጵያዊ ውሽጢ ዘሎ ኤርትራዊ ዝኾነ ሕዚ ጃሱስ እዩ ንኢሳያስ ኣፈወርቂ ስልል የለን እዩ። ካብዚኣቶም ሓንቲ ከዓመ መነን ሃይለ እያ። መን እያ መነን ሃይለ? መነን ሃይለ ማለት ናይ ተፈራ ማሞ ብርጋዴር ጀነራል ተፈራ ማሞ ናይ ኣምሓራ ፍሉያት ሓይልታት ዋና ኣዛዚ ኮይኑ ኣብዚ ውግእ ንክልተ ዓመት ዝተዋግአ ግን ብዙሕ ገንዘብ ዝዘረፈ እዩ። እዚ ናይቱ ሰበይቲ መን እያ? ኤርትራዊት ዝኾነት መነን ሃይለ ዝተባሃለት እያ። እዛ መነን ሃይለ ኸ ምስ መን ርክብ ኣለዋ ኣፍሪጥና ክንነግረኩም ናይ ፊልጶስ ወልደ ዮሃንስ ናይቱ ኤርትራ ኢታማጆር ሹም ዋና ኣዛዚ ናይ ሰራዊት ምስኡ ብዙሕ ርክብ ከም ዘለዋ ንኣዲስ ኣበባ እንትመፅእ እንተሎ ምስኡ ብዙሕ ክዘ ከምትራኸብ ናብ ኤርትራ እውን እናኸደት ከምትራኸብ ክልተ ስራሕ እዩ ዘስርሓ ዘሎ። ሓደ ርክብ ኣለዎ፣ ካልኣይ ነገር ንዓድኺ ጃስስ ኮይንኪ ንዞም ኣምሓራ እናሰለልኪ ኩሉ ነገር ኣቐብልና ተብሂላ እትሰርሕ ዘላ ሰብ እያ። እዛ ሰብ እዚ ካብ ከም መነን ዮሃንስ ዝመሰላ ጀሚሩ ኣብ ኩሉ ቦታ ዘሎ ሕዚ ጃስስ ንክኸውን እዩ ተዘርጊሑ ዝኒሄ። በደል በፂሑ እኳ ኣየብ ኢትዮጵያ እናሃለኻ ተባሪርካኢኻ ካብ ኢትዮጵያ ከይድኩም ኣብቲ ኢትዮጵያ ከይድኩም ጃስሳት ኮኑ ነጋዶ መሲልኩም ናብ ወፃእ ትኸዱ መሲልኩም ኩሉ ነገር ትገብሩ መሲልኩም ሰልሉ ጃሱሳት ኮይኑ ኣተሓባብሩ ዓዲ ከምትሕመስ ግበሩ ተብሂሎም ዝተሰለዱ እዮም ኣብ ማእኸል ዓዲ ዝነበ ሕዚ ንዚ እውን እዩ ነቶም ብምሉእ ኣብ ኣዲስ ኣበባ ዝነበረ ትግሮት ብምሉኦም እናጥ እዚ ትግሮዋ እዩ እዚ ትግሮዋ እዩ እናበሉ ዘተሓዝዎም ኤርትራውያን ምኳኖም ዝንገር ዘሎ። እዚ ከምዚ እናሃለወ ምስ ዓብዪ ኣሕመድን ኢሳያስ ኣፈወርቅን ኣብ ዝለዓለ ጎንፂ በፂሖም ከም ዘለዉ ዘርእየካ ዓይንን ዓይኒ ከም ዘይረኣዩ መፈንቅለ መንግስት ኣብ ኣዲስ ኣበባ ክካይዱ ካብ ዘዳለዉ ሓደ ናይ ኢሳያስ ኣፈወርቂ ጃሱሳት እዮም። ኣብ ኣዲስ ኣበባ ንትፈልጥዎ
كوتبي كبابي عقبو إيو حدا نايدحن النت مسرابيت الله نايتيبيا نايدحن النت مسرابيت مالتي تنايدحن النت مسرابيت نايتهم جاسوسات مأكبة مالتيو زوزح توازات رموزنو تمنا إرترا جاسوساتي انتس ايتيبياويان مسيلوم ايتيبياويان تمرعيوم ويك عام جاسوسات مخوانم تفليتون يئتو يسرخته بهيلم زنور نويان نمتفا زي نتعابر ونقر يلن تباهيلم زنور تأكي ومزلو بزحات ارتراويان اللو سلزوغانوون تفرامامو يوهانس بايالو كالأدوون قداد نارقاتشوون بزحات كوينم انتا ايام شرحيهم ديرو ما فنك لما نقست عبد سابه خكايدو زي أفرد بيه الزغارة حتى تعينا نقركم زلنا تفرع مامو تأكيبهم نيرو كل نقر انتقورون تلو نعي تيبيا من قست خاعمة يكاتا تلو منيرو تفرع مامو خافت آخي باوسيو انتخد انتلو خاوق وليبهم بحر دار بهليكوبتر جيرم وسيدمو بحر دار كعم سويرم مقن منيرم أبا يزنيهن ناتفالة لعلن تحتن تاسويتو تامنني حايلة عبد سابه يتنبر نسوغن عبا ياو بحر دار توسي دي تأثيرو يا بحر دار يزن برنيرو ونياتم نايت فولي حايل وان عزازو تغيري نيرو خاو اوريدم خاعمة اما مخار نايتم پرزيننت نايام حارا غيرم ونيرو قن نسو سلزي دليو سلطان عبي امبشن سلزي اللوو نا ايتيبيا تقلاي منستر نخوونون عبي عبي زغن حلمن دليتن سلزي اللوو بزح اقزبي هادا قزيون نا اسرون ناكستاين زبصحو بطناتو مخنيات بزح نبرت افريو ايو بتو سلطانو تتقيمو نا بغا بحر دار مسوسرو او تأثير قد نيرو دحارة اسران 14 ساعات وشتي نا فرد بيت قرب الوزول نا ايتيبيا حق سلزي اللو مكيبكم او عبلا علي زلو سبات كتتل سلزي وزحو اتو ناي بحر دار بوليس طابيا وسيدنا فردو يتغريو نيرو عسرت معالتي نمر مرا قزي اللي نيلو تو فردو يتكعام الشيلو جرانت كير وخم زلو عب السر بيت نزغ الصلاة تنقاسة نزغ الصلاة عسرت معالتي اب السر بيت نخصا نحتقير اللو اتو بوليسات انت ايام اليوم حيلي ناي فيدرال منقستي مفنك لمنقستي نخقورو ناتا دالو حيزي يوم يزبن زلو بزحات اتو منبلوكم زلنا هذا العلوات سلطان زنورو نا ايتيبيا كخصصو زي يخولو اللي حق اللو أبو سلطان زلع على سلطان الحركين كا نايزي مخصص مبتي عليو جن انت خجوري يقولوا تو فدرال منجستي بتوم توكل تهزب جيرم نايم زي مخصص مبتم إلا علمهم كأود حرة ناب مخصص كأتو يوم كلهم تم نايم حرام تم سسات فقولوا أو زو نايم فين كل منجست تدلي تزن برا زي تسات فقولوا انت حرب على سلطان نيرو مبتو كل عليو كأود حرة خصوصي يوم مالتيو جن تقلل انت نبلون تلنا سمعتنا أنت أيو هذي تعدد جزء أكل تهمس يا زلمة ناي إرترا جاسوسات كل شيء قام ريبورت قام نجور لكم بأونا جير أنا وردك كان خلينا يبلو نيرميم بمحارات عاير نحن وردك كان خلينا نقول يزار ويفرار هو نيرميم نعبي أحمد نحن أول نتدلينا كافسلت أنت خن وردك كان خلينا هن قتل كان خل كأول حارة خالت ندل يوم كعم كنا أمت نخلينا نقول نعبي أحمد يفرار هو خمس نور يزق زور ريبورت جيرنا لكم نيرنا هنا جنس كاب بيت من جست شالي خز مز ريبورت نالنا ريبورت تقبلت لنا ألف يوم جن وعبي خم ركبكم مني نجركم زل نيرم ميديا ناي ميديا ترجمة زي فلتيو قالي أمت نجرو خانت لو أنا خدت كاسيد اللنيه قال إيه نقدر نختبر اللي اللنيه زول اللو حد حدا عام كاب قال إيه سمعي أنت بالكا قديه باللي زول اللو كاب قال إيه سمعي أنت بالكا قديه باللي تيلا مخا سموه النجرينا سورسنا منشنا فلفلنا النجرينا دحرت الزارو من النتيز لنا خوينا عام أين الزار مننا بفلايك عام بيتبيع من النتو تخزر رف زدلي ما نم بعل سلطان ميخون ما نم شبق بوتعز اللسب يلنمو نزي زين الزار بجن إثيوبيا أزيزة أكل كورد واخهم مسوا فتينم كم زنورو فيليبوس ناي تفرما مو سبيتي بوشي من نتحيزو مجاسوس غيرو زيت قوم لا جزية هنا بس إحنا زننا النبلنا أزي بدم بالناس أرانا زر زر كلنا وخات ممكن بلينا أزيزة أكل عدي تبالا شيا يازلا كندي إذا أكل كعمنا إرترا إذا أتاوي النت كم زلو أبي إثيوبيا يزريكا النابل نمبر كسمعتنا نهزي وزي أهل النحش عزغل صدق زي السلام دحنو علو دحنو درو تشاو.